ربا أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم. الله رب العالمين انكر محمد الرسول الله سبحانه انسے پوچھو انسے پوچھو انسے پوچھو يمن گروس کی ويوترون على انفسهم لما بندو زوان خود بندر کھن خود بند شکم خود بند عیال خود ترجی جز غریب غربا قرآن مجید فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم من آتاه اللہ مالا فلم يؤد زكاة مثل له ماله يوم القيامة شجاعا أقرأ له ثبيبتا يمس مال جتن پت جتن زكاة كي قيامت كي دو عينس السرسي مال اس پت بنا اس ازدها نهاية زهريل صرف اور يمر يمين ان يطبق يطبقه يوم القيامة يمس دون جنبر كرهن سيا نشان اس جنب برزنائي ثم يأخذ باللحظ مدي ثم يقول انا مال تپر تپنا يا زهر الوقت دبن اگر یہ صرف اگر یہ صرف اکلت اخ کو دی روح زمین اس قیامت اس پائین سبزارے یہی تپنا ہے یہی تپنا ہے یہی تپنا ہے اخ اخ کو دی دبس میں انا مال انا مال انا کنزک انا کنزک ہے بشے کے سمال اس زکات اس دیو یا تو سب زکات دیو ان تے بش اچن مال اس کر اللہ تعالی دی غربت نجا مسلمانن کرنا آباد رب العالمین لذا اشو امید حالانکہ ور ور سبب کن تیرا زکات یا چن بائنڈ تیرے صیام سی کے نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل دلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال الله عز وجل فمن شهد منكم الشهر فليصمه
وقال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وشفاء من كل داء وشفاء من كل داء. يا شافي الأمراض اشفي أمراضنا واشفي أمراض الحاضرين واشفي أمراض الغائبين. اللهم تقبل صيامنا اللهم تقبل صيامنا اللهم تقبل قيامنا اللهم تقبل ركوعنا اللهم تقبل ركوعنا وتلاوتنا وتلاوة القرآن. اللهم إنك عفو تحب العفاف فاعف عنا. اللهم إني أسألك درجات العلى من الجنة ونعوذ بك من النار. اللهم أجرني من النار اللهم أجرني من النار. اللهم يا قاضي الحاجات اغن حاجاتنا اللهم يا شافي الأمراض اشفي أمراضنا اللهم يا حل المشكلات حل كل مشكلاتنا اللهم يا ستار استر عيوبنا واشرح صدورنا اللهم يسر امورنا اللهم حسن منادنا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولقبائلنا ولأستاذنا ولأحبابنا ولأمهاتنا ولإخواننا واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. حارس نندر پیم یا مت پوگو کارس دعام عبر حارس نندر پیم یا مت کوگو تارس دعا گرنز اکھ تل پیون چند سے یل وطن کو گوم پتے آم یم یور ایت دکنم پاس تل پیون چند سے یل وطن يلوتن قوم پتے آم يم يورت دپنم پاس ات زوجت خر زورائی نین ایدنی للنت ویتان. سوری حمد سانا سوری تعریف اللہ رب العالمین از بے شمار درود سلام برزات اقدس و اطہر جناب محمد الرسول اللہ
صلى الله عليه وسلم مسلمان جي مساجدن اندر ہوئی کن ماہ رمضان کن لمحاتن من اکان رب العالمين سند حکم استعمیر حلال چیز حلال کھن حلال چن حلال شہوت حلال پن شریک حیات استش گسمس حلال چیزو حرام چو بند حلال چیزو نش رکویت مسلمان پنن جسم پنن پان آخات حکم استعمیل کرت روز سندس ایندتس اندر ویت سحر تناول کرن پات آرام مختصر کرت مسلمان سنت و مطابق جمعج تیاری کرت اللہ رب العالمین سندس گرس اندر جمع اے ربا تمن اندر چشت یوئی نیت کرت کیش آئی چوئن سکمس تعمیل کرت نماز جمعہ ادا کرنے اے ربا سوئن کرت او سیری حاجت روا سکرت آج سوئن مشکل آسان سکرت سادن اندری من داجن اندری شبا نبری من بیمارن کرت نبری شبا اے رب العالمین آسان روز تا قبول سائن حاجت کر روا سوئن قیام کر قبول سوئن دعا کر قبول رب العالمین سوئن منگ منگ کرن کر قبول رب العالمین سوئن تراوی پریتا قبول اے رب العالمین سوئن رکوتا قبول سوئن مفاقتا قبول سوئن سہرتا قبول سوئن قیامتا قبول سوئن افطارتا قبول سوئن رب سندر وطن خرچاونتا قبول اے ربا اسکر غربت نش آزاد مفلسی نش آزاد مظلومیت نش آزاد رب العالمین شریرہ نش شر نش نجا بے اولادن سوز اولاد بے مارن سوز شبا ہر ونچ فقیر بین تو امیت احچان دربار ما جو ہم شیر و اندر ربا آز کر سوز گلک ساری ارمان کو آمین یا رب العالمین سوئل آقا سوئل آقا دہو جا گام آقا در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گام پیڑو شہرست گام کس وطن اس بین اس فرق اوے پر قرآن مجیدن تو نبی رحمت علیہ السلام اکثر جائن یل گام پیڑ سویلے سیوان اعراب وین احادیث مبارکو اندر رائی و روایت یمنی روایتن اندر امام بخاریان کیونم امام مسلمان کیونم رحمت اللہ علیہ ورحمت الواسیہ دنوائیو امامو ان اعرابیان اے دیوجا آقاو بامک آقاو سوئل بینیت پور جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یشن میل پر گامو کے یشن میل پر جہاتو کے یشن خوش نصیبا امیشن موقع اومد گام کڑ ویشت گسن درخد مجھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر گرز دی کیا فقالا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلنی علی عمل میں انتو مختصر کیا عملہ اللہ اکبر میں انتو کیا مختصر تعلیمہ اذا عملتو دخلت الجنہ ربا مال انسانی سفاو جنہ اے ربا اس کا مسوانہ اب اس گامی کی صاحب موت اعراب صاحب موت مگر امتی کیا تھی سوچ اس کا ہوئی مختصر ہی حد ہوئی جو اگر نے شرع بے موقع کرنی زیادہ نہ حق عمل کے مختصر ہی ہوئی جو کیا سوٹی پہا ہوئی تو یہ پیٹ با عمل کرے یہ پیٹ با عمل پیرا سب جنتی بنی یا رسول اللہ
صلى الله عليه وسلم سائل سن عرض آبوز عرض بوز سيد المرسلين محمد الرسول الله عليه الصلاة والسلام اندس دهان رسول الدين كان كلام المطلق ما ينتقو ان الهوى ان هو الا وحي يوها يوحي از ديو طريق وحي جلي قرآن وحي خفي احاديث مباركة يم نيرلس از دهان دربشان جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم وحي جلين وحي خفي اندر آو هي سويلا جنت سانن والا جنت جوات سانن والا سورن چیزن پر سمل سپد عمل پیرا سورن چیز اپناو يل سورن چیزن پر عمل کرت چدی جنت بنائی جنتی رب العالمين بحث بے قرار بحث چز بے تاب تیوان تم باپنا غریج عمل ونیز قول تابد اللہ ولو تشرک بیه شیعہ چکا لبن تاب اسمان چو بود تیمیت امچی امنی کارلی بار هم چه لاتس مانگر هم چه مناتس مانگر هم چه ازاس مانگر هم چه تارکن دبر هم ترائے رول هم چه کلن دبر اے هم کرن فستانی چیز هم چه فلانی چیز دبر اے هم گئی دستگیر نا سکنی زیر بڑی عشقوں تابد اللہ بس کل جکوئے جو فقط رب العالمین سوئی دعوت سیاہ محسن تندو جی ہوئی قیام واسن تمساتی ہوئی رکو واسن تمساتی ہوئی نماز واسن استمنا ران ایاک نعبد و ایاک نستعین اے والالوال سوئل بریج قوم بوئے تبد اللہ مگر ولو تشرف به شیئاں گریش قوم بندگی کرج ربس پتہ بیہانا ربس بندگی سوچ سوچ ان شرک کا در دربار حضرت ان دے پہ گئے نا جنوالے چھو ربی مگر اشنا فلائی نزدت مسچو میدی ہوا انم شریک ان ربس ہے چھو سبت بلا ودی بلا مشیر بلا مدبر اشرح الله رب العالمين الصفات لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد استاذنا سمجھ بڑیش کو چچوی بڑکی چھو حق اکیز بند یلی سو معاد بن جبر رضی اللہ تعالی عنہ تت سوار پر سوار گیا یہ سوار پر سوار اوس محمد رسول اللہ صلى الله عليه وسلم مگر راوی دبن معاد بن جبل دبن كنت رضيف النبي على الحمار یہ سوار اوس امساد خر یہ پر سوار اوس محمد رسول اللہ صلى الله عليه وسلم لگا یمن محدثا یمن علماء حقا یمن ازن پتا اسمس ہے یتیا سنو خرس نام لو کرن ات اعتراض لوگ کرن ات اعتراض ایک حرس پر کتا رسول کریم علیہ السلام علماء قر اتیوت تحقیق دمن دماغ دب امس خرس اوس نا افیر یگوس نکو کشک مشاہی مصرن یوش شاہی مصرن تو پسوز بد رسول کریم علیہ السلام یعنی محدثو لوگ خرس نا ہوتا امسس اوس ناو توم شاہی مصرن امسس اوس ناو افیر یوس توق سلمت رسول کریم علیہ السلام ایک بیٹو سوار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے گو پوچی سوار معاد بن جبر رضی اللہ تعالی اللہ اکبر
دبن ليس بيني وبينه إلا مؤخرة الرحل دبن ما هذا والله ما دبن والله مات من اسم أبو بسوشن قانچيز درميا ليس بيني وبينه إلا مؤخرة الرحل صرف پوشاك مبارك يمين جسمس تنبي رمس جسمس مجاش تو دوست مزدیک ما زبن جبل با محمد رسول الله اچھا دبن آلو کرے يا مات يا مات میں جذکرت کل کل بے قیاء رسول الله خواجران چوس بحث جس پرارن قلام مگر خاموشی کا رسول کریم علیہ السلام سم سار بے حالا پک سوئے بے جذکر گیا مار میں دب کل میں قرآن کل تلبیک وسعدیک يا رسول الله بل جو بے قرار بل جو منتظر تو جس اتدان مبارک کر موتی کلام بوزنس میون دل تی شلیت بجز تن کت حجر یا رسول اللہ سوار پر خاموشی کر رسول کریم سوار پر بے حان تبلو بے جسس کریا یا مآد یعنی ہوشیاری چکا بوزن چکا بحث بے قرار حل تدری ما حق اللہ علی العباد مولم چھیا کیا حق جو بندن کیا حق جو بندن کے رب العالمین اسر دبن معاذ بن جبر رضی اللہ تعالی عنہ میں کور عرض کی مس ادب ہوا اگر معلوم جائے تے جو اس تے ولن زا وقت معلوم دبن میں کور عرض قال قلت الله ورسوله عالم یہ کہ جزان پہ زان رب العالمین بے رب العالمین سے زان راون سویت محمد رسول اللہ ایمان رضی اللہ تعالیٰ عنہ قال بول حق اللہ علی العباد ان یعبدوه ولا یشرک به شیئا اکن جو جن حیو سائل جو جن میں وہ انتو جنتی عملا انتو عملا امسید بکوت گاس جنت ام سب جنتی بل بڑی نیچ دبن جس بندن یس حق چرو بلالی بین سکر زیادہ سکر زیادہ سکر زیادہ کیا حد حد حق اللہ علی العباد ان یعبدوه ولا یشرک به شیئا ان رب العالمین اس بغیر کوئی بندگی بندگی ہوت نہ آج سوچ سوچ ان شرک کرو در دربار حضرت اللہ واللہ العظیم شرک کرن ولی چھ زائس یا یمز رب سن معرفت یمز رب سن پچھے گڑ گڈ اس کام کیا ہوئی ہے تعبد اللہ بندگی کر جو رب کیا کی ہے ذات واحد عبادت کے لائے زبان اور دل کی شہادت کے لائے کی ہے ذات واحد عبادت کے لائے دبا اور دل کی شہادت کے لائے مبرہ شرکت سے اس کی خدنگائی نہیں اس کے آگے کسی کی بڑائی مبرہ شرکت
سے اس کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی کہ ہے ذات واحد عبادت کے لائے دبا اور دل کی شہادت کے لائے بڑی اس کو انشاءاللہ مستعان انشاءاللہ ہر بند ماج ہم شیر آت پچ کچ پچ چھے ساری دن یقین کے چھے صرف بندگی کرن در دربار حضرت اللہ ماشاءاللہ یتم جو پاس دی یقین اچھن شرک کرن ویل اچھن شرک کرن ویل نکش کوجی شرارتی اچھن یون نسوچ اچھن شرک کرن ویل یم شرارت کیسے مفہوم گو تم سوچ کرن تم شرک مفہوم گو یا تھوڑی امیز دلت ذرہ برت کا سننا ہیچ کی چاڑے مولی سبن کا تو کوئی ایوان آقاد بوزیو ضرور جو تاکن در سم اللہ لہذا سوم دل جو اخلاص سان پر لا الہ الا اللہ گڑیش کا تو دویو گبریا سائلان تقیم السلام تقیم الصلاة المکتوبہ بے پرز پونس وقت نماز یعنی امتا فرض شے آمت کرن آخ بڑیت ربز بندگی ربزان ان کو شرک بگو دویم کرز نماز ادا اچھا سیام سیوت پارے اچھا سیام سیوت پارے اچھا سیام سیوت مساجد بند تھانے اچھا سیام سیوت مساجدن رونق بناوئی بلکی چون عمر سرسی رونق بناوئی یم پوچ وقت کر زیادہ یعنی کین نسور نسیت جس کرن گوڑیش گئی توحید دویم تقیم السلوات المکتوبہ تریم تو عجزکات المفروضہ ترہیم دیجے پنی مالس زکاة یعنی جنتی کو تھارن چھنا صاحب جنت اے بازگوز جنتی بنن ایمیچو جنتک سردار جنتک درواز تھاور کونسی دیوا ہمیں بھی انشاءاللہ نماز نماز پت زکاة یم زکاة اس کو انکار تم کو رب سنس حکمس رب سنس اعلان اس حکم فرمو رسول اکرم علیہ السلام والمن آتاہ اللہ مالا یم اس رب دیت مال مال دنوال کا آگ دیتن آگ زکاة دن بیگا سمن شامن سو رب سن جاد حمد سنہ بیان کہ ربا میں جتو مفلسی رشنا جا یہ جا کے ان غریبوں سے پوچھو یہ جا کے مفلسوں سے پوچھو ربن دبا ارائیت اللذی یقدم بالدین فذالک اللذی یدعو چپانی زکاة پانی چند سمنس تھاوز پاچھو دو ناس بمانچ جیتی ہے مساد دکے دے رہے ہو زکاة نہ دینے والا قیامت کے دن قیامت کے دن غربہ مساکین یتیم بیوہ آپ کا دامن پکڑیں گے یمن زکاة دنویل چھے یمن زکاة بند تھاور واللہ العظیم قیامت کی دو گسن کھڑا چھے یعنی رب دے حیو میں آپ کے سامنے آیا تھا مجھے کھلاو آپ نے نہیں کھلایا یہ دے رب اس ربا اے عرشی کیا آگ چاہی چو کھانے نشت منزت پا رب دے بس وہ غریب آیا تھا وہ غریب آیا تھا تو اس نے یہ کرن گمان کہ مجھتے نہیں یتیم کھاون تو اس نے گمان کرن مجھتے دیور دردر باری حضرت ہم بھی ان یہودی کی طرح بن گئے اللہ تعالی دین نجات رب دین نجات اجتماع اجتماع یہودی ہمیں بنن یہ اللہ تقوی کی اس پاکن یاری دار ابا بکری صدیق ام یہودی اس کے ہو یارا ہو صدیق اکبرہ تون ربہ کی فقیر نعود باللہ نعود باللہ ہے تون ہے تون ربہ کی فقیر مگر یاری گار دی کیا اس کی اور پاکن کو نہیں ٹھپیا
يقول كي أسدر خدمة رسول الكريم عليه السلام هاي ميار انتو اي نايمت تبير حمتمن ابو بكر صدیق رضي الله تعالى عنه دمن هاي يا رسول الله مذكر بدقلمي ربس مكجاز گز بردار مكجاز گز بردار امزون رب چو مغلوب رب چو فقير اش يهود چو گلی اش تمیز دیوان قارد اش تمیز دیوان منت تاوه مگر يهود باشا و مشکر مز غلط قلا ام پور وو پور ام دوی منا زونه يميز دای مهم تمل چپا عرش مجید اعظم سو جبريل عليه السلام آپ کے ہر گھر کی طرف کوئی انگلی اٹھا رہا یہ ابو بکر صدیق کو جھوٹا کہہ رہے اللہ نے اس کی صدیقیت پر مہر ڈالی ہے از وجہ انگج رب العالمین سن قرآن یہ میں زون رب اسمت اللہ كهذا هي اشنا مال ديوان غريبا هي اشنا ربز ديوان قرض رب شنو تبن ان تقرض الله قرض هي باغلا يو سوچن والي يبرس يتيم است غريب يبرس مفلس يبرس كمزور هي اتس پانچن سايت چوري سين بات چاون کیا باسي غريب سن والله العظيم عظيم ہے وہ عظيم ہے وہ والله العظيم عظمت والے وہ ہیں یم شامن نماز یز پرارم چا اسن مسجد مز ما چ کان سوئن سیمون در عظیم ہے وہ یم مسجد مز کالٹن پرارم چا اسن اس گسا سی اک کے سوئن مان مان کی جو ہمیں تراوی پر آ رہا ہے بولی صاحب کو اس سال ہم نے کبھی علی کے ہنتے میں بہانے سن مسلم پڑھنا ان تراوی کو نہیں نہ مجھے ضرورت مجھے بارہ لٹ ول تو چھو نہ کھونی کوشر تمل مشس کوشر کھون الحمدللہ اچھا گری نیا وہ اگر ناٹ کھمو ہاف نیر پننے وائی وہ کیا چھ میں تو مگر کیا اچھا کرن خیال کہ مولوی صاحب اس دوست ات پار تلاوت کرن ہے میں اچھا شامن تلاوت کرے خبر ہے مس عوام موت ام چھا رن بات ہے ول فری نہیں کھم اگر وہ زور ظلم نے پتہ اس رن تو کا چائے کا جاسن بن تا استے چ انسان یہ انسان اسے پوائنٹ کی چھپ کر پتھر پی تھکن تو ادی کیا یہ مولوی صاحب ما تھکن نہیں سوچ رہے لہذا اتونا سندر ذب رب ارايت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم الله رب العالمين انكر محمد الرسول الله صلى الله عليه وسلم ان سے پوچھو یمن گریوس کی ويؤثرون على انفسهم يما پنو زو کھو پنو کھن کھو پن شگم کھو پن عیال کھو تر جس غریب غربا قرآن مجید فرمان محمد الرسول الله صلى الله عليه وسلم من آتاه الله مالا فلم يؤد زكاة مثل له ماله يوم القيامة شجاعا أقرأ له ثبيبة يمس مال جتن پت جتن زكاة قيامت کی دعائی نسات سرسی مال اس پت بنا اس ازدہا نهاية زهريل صرف اور یمن یمین اند یتوق یتوقہ یوم القیامه یمس دون چن پر کرین سیا نشان اس گدن پرزن نای ثم یاخذ بال باللحظ مجدی ثم یقول انا مال تپل تپنا ی زہر لو اب دبن اگر یہ سر اگر یہ سر اکلٹ اخ کو دی روئے زمین اس قیامت اس پای ن سبزار یہی ٹپنا ہے یہی ٹپنا ہے یہی ٹپنا ہے اخ اخ کو دے دس میں انا مال انا تنز ہے بشے تے سو مال ہے تو زکات اس دی ہے یہ تو سو زکات دی ون کی تے بشے چن مال اس کر اللہ تعالی دی غربت دی نجات مسلمانن کرن آباد رب العالمین لہذا اشو امید حالانکہ ور ونے سبب کن تی رہتے زکات یہ چن بائنڈ کر سیام سی کے وہ گو دپ رد ہوئی گس رسکم تے ان یم عید پلو چھل چھکت لاگوا اس پوچھ میں عید ہدا لاگو تنگ دو چر مگر عید مگر عید پلو تنگ دو لاگن صبح عید دکھ
آج چھ آسان سیام ماہ رمضان سندر دل یل آج چھ سوری تہ نش یون سارنے ہند دل گژھن خوش کر انشاءاللہ یم تہ یت شہر ماجو کوریو ہمشیرو بایو بزرگو دل اوزو نہ تنگ کر انشاءاللہ امن اندر آس انشاءاللہ ین وے غالبا یت چھ شاید ہلکے ستو اس صدر صاحب تہ یت تہ باقی ذمہ دار یمن جمعیت اہلی دی جموں کشمیر کی طرف تہ بھرپور معاونت کرزو جمعیت تحریری جموں کشمیر بتاؤ امید انشاء اللہ تعالی واللہ العظیم تجب یہ موشیا ون مت یا کاش میں پیو زمین یاد کوکا کوری سائیں جگر کرہن ماز یہ ممکن عالم اچ دل چ فلن سائیں ماج ہم شرم یل تربیت چ کرن یہ سب آپ کی ذمہ داری ہے آپ نے پیچھے بھی ادا کی اب بھی انشاءاللہ ہمارے ہی کندھوں پہ ہے انشاءاللہ تعالی جمعیت اہل دین جموں کشمیر سوچ سوچ آس بیت المال تمن خیال تھاون انشاءاللہ تعالی نئی جمعہ آس انشاءاللہ اس تہذی تعاون اہم ضرورت گو درسگاہ چند کرنے ورس اکہ لٹ لہذا اس تھو سا گزارش کر تمہ کس امداد متعلق تک تیو بھرپور تیاری کر مہ پتا یل بہ تہ گزارش کران تہ چھ مہ عزت تھوان انشاء اللہ رب العالمین تھو تہ دین دنیا آباد کس چیز گئی ترے اک توحید بے نماز بے دیوان ہو بیا کا بے زکات دبل ہے آج روز درو ہے تو بک چور ام چیز سیلا بے تھج مائی رمضان چنوز نماز گزار کم پہ تو مگر ترو تنشاء اللہ قزا گن دن گھن سیام گھن دہن پہ دکاندار دپان ہے وی آو خریدار ول وی دپوس کمزوری ربا ربا آج تمہن گنہن کر معاف مگر ترو نماز انشاء اللہ بس چیز اگر مال ول الحمدللہ اہل حدیث زکات نہ دینے والوں میں سے نہیں رہے نہیں بنے ایک قتل نہیں عمر اس قرآن حدیث اس مومن مسلمان سرکائے پن زکات ون بیا تماشا کت پہ یاد مولوی صاحب پتہ رپیس دو ترہ ساس زکات نا دہ ساس دم مسجد دہ ساس دم فلان دھوکہ دھوک ضائع کر مسجد کت لگ زکات اہن مسجد کت لگ زکات اوے چھ امس گوڑ قرآن مجید پڑھ علماء کو رجوع کر اگر یہ پان زکات دی کتس کتس خرچاو تیل چھ امس آو مجھے مولی سا پڑھن نماز دبن ہے ای مولویان ون مولویان پگائن نس ربیس پونسا زکات دی نس زکات افسوس اب بج بجے دی انسان اہن مولی سا بچا عزت دن زکات سے زکات کے لائق آپ کا امام ہے اس کے پیر ہمارا جس جہاں اس کے پیر ہوتے ہیں وہاں ہمارے سر ہوتے ہیں تو شو عظمت سمجھ مول جو ساری خود عزیز مگر امام یل پن سجد تراؤن یہ تم سن کھور آسن تم پتا آسن امس پنس مول سن ڈک کہاں ہے یہ زکات اس لائے لہذا گوڈنیت سوچو سمجھو یہ زکات کا دیو اگر پانے دی آت اندر چھو معروف کوئی چن پرابیم جی میں تحلی دی جمہو کشمیر چھو معروف آت اندر تم قائم کرنی من زکات لائے لہذا چھو بہتر کلو اس تیمو تا زکات اتمن چھنے کام مسئلہ آ بے شو اتندر بیاخ تھی یہ من سرٹیفیکیٹ ضرورت ٹیکس خوطر پاتھ کیا تھا میں چھن توت زیادہ علمیت کے مگر جمعیتن چھ سچ آخ رشید بک من تتندر سو ریجسٹر چھو کہ من سپت تک سسٹ سوس رشید لگن بکار کی تشو ضرورت یہ مس آس لہذا تم کریم سو ہوئے چھ تو ترہیم چورم چیز کیا چورم چیز وقت سومو رمضان ثورم چیز بوز کیا رمضان چ روز رمضان چیز روز ام بوز یہ کیا ون ہم اکوئی حدیث پڑ مے گوس تو یاد روز دلن چھ قرار واللہ الذی بہت سارا میں پڑھ سکتا
مگر مےٚ دوٚپ بہٕ پَرٕ تی ییٚلہِ اَسہِ نِش آسہِ یعنی أسۍ تہِ گژھِ اَمِکۍ آسٕنۍ آسوا اِنشاء اللہ جنتَس اِنشاء اللہ یعنی سویلا تُہۍ چھُ عرض کَران مےٚ ؤنۍ تو عمل ییٚمہِ سۭتۍ بہٕ جنتَس گژھٕ یا رسول اللہ أمۍ سۭتۍ بہٕ کوٚت گژھٕ جنت سل فرمان چھُس دلنی علامل اذا عملت دخلت الجنه يا رسول الله میری تو عملہ میری تو وصیت نصیحت تعلیم مختصر گسا جنتس گسل گڑی کات ونی چور کنتی کام ونی ژوٗرِم کٲم ونے تہٕ سومو رمضان یارا ییٚلہِ یِم ژور کامہِ کَرکھ جنتی بَنایہِ رۄبا اَسہِ تہِ تھٲیزِ تِم یہِ ووٚتھ تہٕ درٛاو أمۍ بوٗز أمۍ بوٗز نہ أمۍ بوٗز نبی صلی اللہ علیہ وسلم کَروے خاموش فرمیوس بوٗزِتھ اہن حظ نِیَر أمۍ کوٚر عرض لا أزيد هذا شيئا أبدا ولا أنقص منه يا رسول الله نال نهر راوس كي زندگي يوتا جم نهر راوس يوتا زندگي جم نكرس كام كي يا رسول الله السلام علیکم فی اما تہٕ درٛاو یہِ مُڑیو ییٚلہِ مُڑیو دروازس کُن ہیٚچِن زٕ قدم ترٛےٚ قدم یارن فرمو یار چھِ نہ صحاب رضوان اللہ تعالیٰ علیہ دوٚپُن چھُکھ من سن سرو ایم ضروٗ الہ رجل من اہل الجنہ با أسۍ تہِ نیرو وۄنۍ مسجد منٛز یہِ چھُنہ اختتام ٲخری لمحہٕ یہِ تہِ چھُنا وۄنۍ ٲخری لمحن سٲیِل تہِ چھُ وۄنۍ ٲخری لمحن پٮ۪ٹھ أمِس چھُ وۄنۍ نیرُن أسۍ تہِ نیرو رۄبا سانہِ خٲطرٕ تہِ گٔژھ یہِ بشارت من سر رہو اگر پننیو أچھو چھُ کانٛہہ وٕچھان یژھان من سر رہو ایم ضروٗ الہ رجل من اہل الجنہ یعنی جنتس منٛز ژاو أي مانو يارا اگر کانٛہہ یژھان چھُ وٕچھُن جنتی پننیو چشمو دُنیاہس اندر اگر یژھان چھُ کانٛہہ جنتی انسانس پکن وٕچھُن چھُ یژھان فل ينظر الى هذا ترٛٲیِو نظرا رۄبا أسۍ تہِ أسۍ تہِ وَنہاو پانہٕ أسۍ چھِ جادوٗ أسۍ چھِ جادوٗ گۄناہ گار گۄناہ اندر بہٕ لَتہٕ بے شر مُشان آسے رۄبا آز کر سٲنۍ سٲری گۄناہ معاف آز کر سٲنۍ سٲری گۄناہ معاف آز کر أسۍ رحمتس اُمیدوار آز کر رحمتس اُمیدوار آز کر مغفرتس اُمیدوار گۄنہن اندر بہٕ لَتہٕ پَتھ بے شرم مُشان آسے بے عمل و بد عمل حظ ادب از بے از بد زبان آسے کیٚنٛہہ جُمل کیٚنٛہہ جُملہٕ زبان سۭتۍ کمزور عمل سۭتۍ کمزور علم سۭتۍ کمزور مگر آسے تِلا آسے تہٕ شوٗبُل آگُم کھسے مےٚ قدر کُما بے شور کھسار زد چھُس واللہ بے زان آسے مگر ایمان یقین چھُ من سوم رمضان ایمان واتہِ سامبا ییٚمہِ ایمان سان یقیٖن سان پَژھِ سان ماہِ رمضان چھُ روزٕ تانۍ غُفِر لَہُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِہِ
يمتمز قناو قسد سهو قسد كمزوري قسد تنصاري كرسما رب العالمين رب أذكر سوين قناتي ما أذكر سرمة سمين وار أذكر سوين حاجة روا أذكر سوين مشكلة سار أذكر رب سانين ماجن كرپن رحم سانين قوري کرو قابات رب سوين قبر کرو قابات شامل امتحان وار کرو کاميا يم يثب تر گزرے تمن کر رب قبر پرنو من اندر اس اخ صاحب اس عبد المجيد بابا يوچ گزريو مت يتي اس پوس وقت پر نماز پوس ساعت سوج رب قبر کر جس پرنور واخر دعوانا ان الحمد لله رب العالمين.